لو کے چھکڑ جل رہے ہیں، غیظ سے ہے آفتاب، سرخ ذروں کا سمندر کھا رہا ہے پیچ و تاب۔ تشنگی، گرمی، طلاطم، آگ، دہشت، اضطراب۔ تشنگی، اُنڄ کن سکیندا۔ گرمی، خوب یعنی تپے ٿو۔ طلاطم، دریا جي منجهاران موجي منجهان گرم يعني جهونڪا اچي ٿا۔ آڳ وسي ٿي، اضطراب، بيچيني، بيچيني. اوچ جيڪو هئين 22,000 يا 80,000، مڙو مڙو ڌوڙي ڪري، اني وري يعني جيڪو سي ڪپڙي سيخي، ان فرات ۾ يعني ٽٻي ڏئي، اني ڪپڙي سيخي پسي ني جراوار ٻاهر اچين ته وري انهي جا يعني ڪپڙا سڪي ني، نه وري پريشان. روز جي ڏهه 20 ويرا وهنجي ٿا، پاڻي جا يعني مٽڪين جا مٽڪا مشڪيزا پيئين ٿا، ني ڦو ڦو ڪرين ٿا، آل بيت مصطفيٰ کي پاڻي ٽي ڏينهن ٿا بند. تشنگي، گرمي، طلاطم، آگ، دہشت، اضطراب، کیوں مسلمانو یہ ہلچل اور آل بو تراب۔ ابو تراب جي آل اني ههڙي هلچل آن کي نظر اچي ٿي. اها حقيقت ۾ رب تعاليٰ جل جلاله جي ڪسوٽي هئي. ٽي ڏينهن مسلسل پاڻي بند، راشن بند، اني ههڙي حالت. هاڻي يعني اهانو چئن ٿا جي ڀلا نتيجو ڪهڙو اچي ٿو؟ برابر يعني جاسوس پنهنجا ڦرندا رهين، انهي جي تنبوء ۾ ڪهڙي آواز اچي ٿي؟ بيبيون ڪهڙو چئن ٿيون، ٻچا ڪهڙو چئن ٿا، امام حسين ڪيترا ڦسلين ٿا، گهر جي منجهارا ٻچين کي دلداري جا ٻول ڪهڙو چئن ٿا؟ مڙئي جاسوسي، پرائيويٽ جاسوسي لاء ڪري به يعني ڪئي يعني جيڪو چڪر لڳائين ويٺا. پر رپورٽ جڏهن وڃي ٿي، تن ٽاڻي چئن ٿا جي انهي جون جيڪي تنبو ۾ بيبيون آهن، ٻچيون آهن، ڌيئرون نورون آهن يا ننڍا ننڍا ٻچا آهن، اي جيڪي آهن سي پنهنجي آقا امام حسين کي چئن ٿا جي پاڻي ناهي. انهي کي پنهنجي سکي ڄڀ وتائين ٿا. پر حضرت امام حسين رضي الله تعاليٰ عنه چئن ٿا جي هي الله جي طرف سي فيصلو آهي، ته تن ٽاڻي چئن ٿا جي الحمدلله رب جو فيصلو، اني تنهن جي عمل ۾ اسين، اي آقا، الله جي درٻار ۾ اسان جي مٿين تي هٿ رکو، اني دعا مڱو جي خداوند تعاليٰ هن امتحان کي ڪاميابي سي پار ڪري نه ڏيکاري. ٻچا جواب ئي ڏين ٿا، سيدانيون جواب ئي ڏين ٿيون. تيان سودي جي حضرت امام حسين رضي الله تعاليٰ عنه برابر انهي بيبيء سڳوريء کي هڪڙي ڀيرا پڻ امتحان گهني لاء ويا، اني انهي جا جاسوس سڻي وٺا. امتحان پڻ گهنين ٿا سي پڇين ٿا، بي بي زينب کي پهلو پڇين ٿا. انهي جي ڀيڻ هئا، مڙئي ڪنا سنجيده اني سمجهدار، عمر جي اعتبار سين پڻ برابر پخت هئا، اني عورتين جو اني ٻچين جي قافلي کي ئي سنڀاريندا هئا. پڇن ٿا جي ڀيڻ، خاص ڪري واندو ته آن سين ڪيئن ناهي يزيد کي، تو جي ٻچين سين پڻ ڪيئن ناهي، جيڪي آهي سي حسين بن علي سين آهي. اگر جيڪڏهن آن جي طبيعت چوندي هئي ته آساني جي ساٿين هن ڪربلا منجهانون ٻه آئون اهڙا منهنجي ساٿين جيڪو آهين انهي سين واندو ناهي، انهي کي آن جي حفاظت اني نگراني ۾ هلائيان، آن کي سيڌو مديني پڄائي ڏين، آساني جي ساٿين ۽ وڃي نه مديني راحت و آرام جي زندگي گذاريو. مون لاء ڪري انهي ڏکي ۾ آيو. مون لاء ڪري، اي ڀيڻ، تو بيوگي جا ڏينهن ڪڍي، تون منهنجي ڪنبي اني ڪٽنب کي سنڀاري، پر ڪربلا جي ڪاري ڏينهن جي منجلي ڪرا جڏهن هن شدت ۾ آ وئين، اي ڏسمي جو ڏينهن آهي، اي ڏسمي جو ڏينهن آهي. اگر جيڪڏهن تو جي طبيعت چاهي اني تون ئي منظور ڪريندي هئين ته تو جا ٻه ٻچا آئون محمد ۽ تنهن کي آئون ٻه چار ڄڻا هيان ٿي منهنجي ساٿين کي چان، برابر آئون يعني دعوي سين چان تو جي ڪوئي پڻ واندو ناهي هن ڪربلا جي منجهارا عبيدالله جي لشڪر کي منهنجي ساٿين جي ساٿين. ڪلا جي جيڪي واندو آهي سي منهنجي ساٿين آهي. ۽ يعني اها کي ڪوٺي وڃي ۽ هليا وڃو مديني، تاڪه ۽ آرام اني راحت سين رهو. انهي ڏکين جي منجلي ڪرا آن کي ٽي ٽي ڏينهن اناج اني پاڻي بند ۽ حضرت بي بي زينب انٽاڻي رنا، ٽي ڏينهن ۾ ناهي رنا، ٽي ڏينهن جي ڏکي ۾ ناهي رنا، اني انٽاڻي رنا، اني چئن ٿا جي اي ڀاء، آئون اڃا حيدر ڪرار جي صاحبزادي اني فاطمة الزهرا جو دود پيتو آهي. تون مون کي ههڙا ٻول چئين ٿو جي ڪربلا جي ميدان ۾ منهنجي ڀاء حسين کي آئون دشمنين جي نرغي ۾ ڇڏي اني منهنجي ٻچين کي اکڻ ۾ ڪوٺي نه وڃان. اڙي تون مون کي جيڪڏهن حڪم ڏين ته خدا جي قسم، اگر جيڪڏهن الله جي درٻار ۾ مقبول ٿئي ته منهنجا عون محمد تنهن کي تو جي قدمين جي اڳيان دين پاڪ مصطفيٰ لاء آئون ذبح ڪري ڏيکاريان، جيئن حضرت ابراهيم عليه السلام حضرت اسماعيل کي ذبح ڪيو.